وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ دو سے جستا، مختصراً اشانی جواب ہمے ڈولا ایں۔ اولاً ہمشیں کہ اوشی زکاة الفطر، صدقہ فطر چکا دات کا نہ کن، چکا وتی دات نہ کن، وتی چکا دات نہ کن۔ زکاة الفطر مستحق ہما ڈولاں کہ اے دگہ زکاة مال ءَ ہرچ کہ وتی چکا دات نہ کن، اشیا ہوں وتی چکا دات نہ کن۔ اے غریب ءِ و مسکین ءِ حق ایں، اشیا نہ مسیت دات کن، نہ چکا دات کن۔ اور دومی اشیں کہ آئی جست کتا کہ بیمارے، بیمار دو قسم ایں، یک بیمارے ہمائیں کہ لا علاج ایں، یک ہمائیں کہ لا علاج ایں، ڈاکٹر ظاہری طورا آئی گوشاں یہ لا علاج ایں اور آ روچگ داشت نہ کنگا ایں۔ آئی حکم ہمشیں کہ آ یک مسکینیا نان بوارینے۔ یک مسکینیا ہر روچ بدلا نان بوارینے، آئی اندازہ کیلوے نیم ایں، ہر علاقہ ہما ورگ حساب زیادہ بی نہ آرتے دانے چیزے، کیلوے نیم حسابا بدنتے۔ اور دومی بیمار ہمائیں کہ آ لا علاج نہ ایں، وتی علاج کنگا ایں، کم کے وقت ہنی بیمار ایں، بلے پدا آئی امید ایں ڈاکٹر ہستیں لا علاج نہ کتا، تو اے صبر بکن، اشیا ورگ سرا نے، کفارہ نیستیں، اے صبر بکن تاکہ اللہ شفا بدن۔ اللہ کہ شفا دا، آئی سرا روچگ فرض بنت۔ بلے اگر ہمے حالتا آئی وش نہ بیت و گنتر بیت و وفات بی، ہم پرواہ نے، آئی گناہگار نہ بی۔ بلے اے وڑیں مردم صبر بکن، پرچی کہ اے بیمار ہما بیمارے کہ لا علاج نہ ایں۔ اے صبر بکن، وش بی، آئی کفارہ، آئی روچ، وتی روچگاں بداریت۔ سیمی جست ہما کماش ایں، کماش کہ آ روچگ داشت نہ کن، وتی کماشی وجہ چہ، پیری وجہ چہ، گڑا آئی سرا حکم ہما بیمار ایں کہ لا علاج ایں، آئینے روچگے، آ کہ استیں، ورگ بوارینی، ہر روچ بدلا یک مسکینیا نگن بداں۔ اگر یک ٹیمے نگن دا سبارگی دانتے یا شامی دانتے، اے ہوں بیت، یا کہ آیا کیلوے نیم آرت یا دان ہرچی کہ ورگیں جنسے، ہمے چیزا بدنت۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔